السلام علیکم، سرائیکی کچن ود فریدہ وچ سب کوں خوش آمدید۔ اڄ میں لسوڑیاں دا اچار بݨاوݨ لڳی۔ تے پاݨی میں پہلے لسوڑے میں ابال گھنساں۔ پاݨی ابلݨا رکھ ݙتا۔ پاݨی ابل چکا ہے، لسوڑے دھوتے پئے۔ ایندے وچ میں ہݨ پہلے لوݨ پا ݙیساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ ہلدی۔ اے لسوڑے جڑاں سمیت ہی ہن جیڑھے بھئی میں جو رکھ ݙتن دھو کے تے ہݨ وچ پا گھنساں۔ لسوڑے ابل چکن، نہ ہی زیادہ ڳلے ہن تے نہ ہی انہاں کوں سخت ہن پئے۔ ہݨ میں انہاں کوں چھاݨ کے سکݨے پا ݙیساں تے پاݨی انہاں دا نچوڑ کے۔ ہݨ میں لسوڑے سکݨ واسطے پھیلا ݙتن۔ شام تک سک ویسن، اوندے بعد میں اچار بݨا گھنساں۔ لسوڑے سک چکے ہن، ہݨ میں انہاں دیاں ٹہݨیاں علیحدہ کر گھدیاں نے، انہاں کوں لسوڑے تے ٹہݨیاں۔ ہݨ اے مسالے اچ انہاں کوں بݨا گھنساں۔ ہݨ میں لسوڑے اچ مسالے پاوݨ لڳی ہاں، اے اچار والا مسالہ، بسم اللہ۔ مرچاں، لوݨ، ہلدی، اے کجھ دیر واسطے مکس کر کے رکھ ݙیساں، اوندے بعد تیل پیساں۔ ایندے پہلے تھوڑا ہک تیل پیساں، بسم اللہ۔ تے مسالہ انہاں کوں لڳ ونڄے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہݨ اے گݙوے اچ پا ݙیساں لسوڑے۔ ہݨ میں ایندے وچ تیل پا ݙیساں۔ بسم اللہ۔ اے فل اتے تک تیل اے پیا پئی وچ سارے لسوڑے ݙُبے ہوئے ہن۔